أفريقيا عمتها بأوروبيان مكر أريام أفريقيا عندما بجزء حجرهم كم سبك يتقصروا كم براءة ترعم بمليونات دمات أفئمين بنتسارو أوروبيان أفريقيا يتفتحوا حبتي بمزباز بني أفريقيا حجرات حبتي بلتسيجانين كلا يوجع علم عبستفت أرول زمانهم زبزوها أفريقيا مستم جزءاتي كم سلفوا تجيرهم تسوي إميم كابت زجرم أوروبيان نفس وقف زماتهم سب مزجين يفلتوا كان تخونهم حبيرهم سأم زماتو أفريقيا جنا نفلت ونجر يلا مبالوميم سندات جنا أفريقيا عن أبزئتهم وج بمليونات نخنتو كم زتقفوا زرقين لدهر زحكيت كنات جنا حرز حقوس نجر تفترة ناي جزءات ومبقى نزسئبو أما جمر تشحن شعاتن ساتات زبزهون أفريقيا حجرات كم مجزعتين نتساوتهم يقدس أفريقيا وين رخيو مستوى حالنا تسنت ملؤ زي مخانيم نزدي مرعى دما أتوم جزءاتهم زنبرو أوروبيان كونه أمريكا بإيد أزور مجزعتي نقطة عليهم بفلاي أبتحت جزءات فرنسا زنبرة حجرات كابتش أوان جميران كصحجي مكر أن يبلع مهلان كابتي زجر رمزانتام زين حجرات أبزبنا جزءات أمرهم نزفسنا اللمقات إنفستمنت لك أحفلوا أندات بحلوم كصحجي كي تعرف بليونات زجمة دولار يخفلوا محلاويهم كاب كل زجرهم جنا نحنت حجر لولانات مجلس زبحل مت على جنزب حجر بانك كي تعرف بقت تعب تحت فرنسا يزور مخانيهم حابتي معدنهم زوجوا بني فرنسا كالتراحيهم زين فرنسا بيد أزور نمجزء يبقى إلهم زت السوق مرحتي أجمعت بقلوا من قستي كابسلت عنهم إليهم نزيو أو أفريقيا كابستجور زبزهو ألوا من قستي بفرنسا زجز وزنبرو حجر عزخونه دزبلا أبتي زفان كفتبل نستقام ما تعلي نزيد ما كصحجي أو أفريقيا نه فرنسا مجزأتي على زبحان مودع كلا يوجع علم أو أفريقيا زنبر مجزأت كبك مخنات كمسكون زبزحون تاريخ مهران يسمى مؤلم بتحرى بزمنا نود سو أتها سبا بقى يزبل نيم أروح حيلي زمسرته نيجلا نسرعات يمكحلي يزبلو معرنات نود سب زي السنة مخانيو كال أي دهري كال أي كنات علم جزيفة زوج السوفيت هبرت نتك ألسي مدقافة كابوس تراها بوزح مخنات مجمر تشحن جات مساتات نافريقيا حجرات مجزء مودة تكون رجوتيو أفريقيا بقلة يكون صنعتهم زرخبهم تواجي من مجزءات سعري وزهم زهم جزءاتي فتيم دون كيف تبفنش أتبرقهم من صمر أيوم أبز قدين فرنسا في ليبليوم بمجزء زي نزحزتن حجرات لو حجرات نمخان وي مس فرنسا نمقصل مدلايم بوسان حزبي يرغاغص مبالي اتزس دمم كوين غنا أفريقيا ناصناتنا دا زبل سفيح دمصي اسميهم جزءات فرنسا دا افانوم اما جمرتا شحن جات مساتات نصا كاب زوص 10 شواتن افريقيا حجرات 10 تربعات كاب مجزات فرنسا مخانو مر اينزيم كوين غنا فرنسا ناصنات الجيرا كتهباي دليتن كمان كابتن جزءات حانتي خبلت يقدس فتيا زي كنت نداد ادليا مخانو زي كهاد حقيم غنا الجيرا ناصناتهم مركب نفرنسا مكر امس قبل اوا فتيا كيف توت دهر كل تأمت كاب الجيرا تبورقات كون غنا كم مجمرتن فرنسا ابتحتي عن زنبرو حجرات ناصناتهم كتفق ادنيا زين برأتي غرام زانتم فرنسا نتن تجزئن حجرات مفنو زيب لك قداميتي مرأة ابنت غينيا نيتي جزي مرحي جرنا دوغول تجزأتني أفريقيا حجرات حزبي وسانا كجبرو عززم اتمرج أدما كبارنات نسأل ولا استجز إخان بارنيرون ناسناتهم انت مريصون جنا كفرنسا زخونة أمي كم زيرخويم دوغول زتنقام نزي مفرارح نقول نجديفا ناسنات زمرت أثناء مجمرت حجر أبشحن شاتم تنحمسان شمونتن جيني كونت نزي زمر حدما أحمل سكتري بحنيروم كعبارنات متش نبرا أمنات سنت نبرا دخنات يحشنا زبل ترير حيلك علوم كابتزت قاسي يكون جنا اتا تجز فرنسا مسمر جنرال دوغول نزي كقبلوا يدلين كونو نيجيني نكال مقصع كتقمولام قوريصم تلعلوم نيجيني مولو بمولو افرارسوام ابغيني زنبرو 3000 فرنسايان زلو نبرات بمحاز نت حجر غديف موصوم يزمو خدو زيكلو دم انوم بيت مهرت حكمنا نحزبي اغلغلوت وحبيت صفات نبر غبروم
መካይን መድኃኒት ንመመራመሪ መሳርሕቲ ትራክተራት ኣቃጸሉ ካልእስትረፍ እንስሳት ከብትታት ቀተሉ ኣብ ግራ ዝነበረ እኽሊ ኣብ ማእከብ ዝተኣከበ ከይተረፈ ሓዊ ፈነውሉ ንሕና ክንገዝኣኩም ከለና ዘፍረና ይባል ኩሉ ኣብረስዎም ንጊኒ ብሓፂሩ ኣፈራረስዋ ነዚ መግበሪኦም ምክንያት ንፈረንሳ ምግዳፍ ማለት ሰዓብን እዚ ኢልካ ነቶም ገና ናጽነቶም ዘይረኸቡ ንምፍራሕ እዩ ኮይኑ ግና ኣሕመድ ሲኮትሮ ሃገሩ እንተፈረሰት ግና ብቀሊሉ ዝብዳሕ ኣይነበረን ምስ ናጽነት ድኽነት ኢሉ ብዝኣቶ ቃል መሰረት ጸኒኡ ሃገሩ ምምራሕ ቀጸለ ካብኡ ኣይተሕለፈ ይባሉ ንፈረንሳ ዘአብድ ስጉምቲ ወሰደ ይናታ ናይ ገንዘብ ባጤራ ከም ዝህልዋ ብምግባር ናይ ፈረንሳ ፍራንክ ጣጤኪው ተኣጠንዮ በላም ፓሪስ ድማ ድቃስ ሰኣነት የግዳስ ናይ ፈረንሳ ተግባር ስለዝተረድኦም ናብ ሶሻሊስት ብምሕዋስ ብፍላይ ናይ ኩባ ደገፍ ረኸበም ከምዙ ኮይኑ ፈረንሳ ይደቀሰትሉን ሓድሽ ዝሓተሞ ናይ ጊኒ ገንዘብ ኣባዚሃ ኣብ ዕዳጋ ፍኖቶም በዚ ድማ ናይ ጊኒ ዕቤት ሃብቲ ጉድ ሰርሖም ዘይኮትሮ ግና ዝንበርከክ ኣይነበረን ግል ትካላት ወሪሱ ናይ መንግስቲ ናይ ህዝቢ በለም ኩባ ጥራሕ ዘይኮነቱ ናይ ሶቪየት ሕብረት ደገፍ ብምርካቡ ተዳኺሙ ዝነበረ ቁጣብኦም ተንፋስ ረኸበም ኮይኑ ፈረንሳ ካነ ሚላ ሓሰስ በለት ንሶኪትሮ ካብ ስልጣን ዝግለፍ ኣሸበርቲ ምስ ስልጣን ምእጣእ የግዳስ ሶኪትሮ ቀሊል ሰብ ስለዚ ነበረ ነዚ ጉዳይ ብንቕሓት ተከታቲሉ ኣፍሸሎም ፈረንሳይ ኣብ ጊኒ ናይ ሶኮትሮ መንግስቲ ንምዕላይ ዘይፈሓረቶ ጉድጓድ ዘይፈንቀለቶ እምናይ ነበረን የግዳስ ኣይሰለጣን በቲ ሓደ ድማ ፈረንሳ ንጊኒ ከምዘይ ነበረት እቲ መጀመርታ ምግባራ ንካልእ ሃገር ቶጎ ከምቲ ዝሓሰበቶ መፈራርሒ ኮይኑ ወይም ድሕሪ ናጽነት ናይ መጀመርታ ፕሬዝደንት ቶጎ ዝነበረ ሲልቪያኖስ ኦሎምፒዮም ናይ ፈረንሳ ግዝኣት ኮይና ቶጎ ክትቀጽል ብጀነራል ዶገል ዝቀረበ ስምዕ ክፈርም ፈቃደኛ ኣይነበረን ግና ከም ናይ ጊኒ ምፍራስ ዕጫ ኣብ ሃገሩ ከይበጽሕ ናይ ፈረንሳ ዕዳ ካፍል ዝብል መንገዲ ምምራጽ እዩ እቲ መፈራርሒ ሰሪሑ ዘብል እቲ ዘገርም ፈረንሳ ኣብ ግዜ መግዛኣት ንኣፍሪቃ ከም ማዕድናት ካልእ ንምጉሕጓሕ ዘርጋሕቶ መሰረታዊ ልምዓት እዩ ንናይተን ሃገር ዕዳ ኢላ ዘቕረበቶም እዚ ድማ ዘይተገብአ ዕዳ ምዃኑ ናይ ቶጎ ናይ መጀመርታ ፕሬዝደንት ኦሎምፒዮ እንተፈለጠ እኳ ከም ጊኒ መሰል ናይ ሃገር ምፍራስ ፍርሃት ንምትራፍ ይከፍል ምባሉ ናይ ፈረንሳ ሽርሒ ሰሪሑ መበሊ እቲ ዘገርም ድማ ቶጎ ኣብ ነፍሲ ወከፍ ዓመት ክፈሊ ዝተባሃለት ናይ መግዛኣት ዕዳ ኣብቲ ዘመን ካብቲ ናይታ ሃገር ባጀት 400 ምዃኑ ኦሎምፒዮ ዕዳ ንምክፋል እንተተሰማዕማ እኳ ካብ ሸርሒ ፈረንሳ ግና ኣይተረፈን ናይዚ ምክንያት ድማ ምስ ኣሜሪካ እንግሊዝ ጀርመን እርክና ተፈጢሩ ለቃሕ ስለዝተቀበለ እዩ ካልእ ድማ ናይ ቶጎ ባጤራ ስለዝሕተመ እዩ ነዚ ገንዘብ ምስ ሕተመ ኣብ ሳለስቲ ካብቲ ንክልተ ዓመት ዘገልገልግሉ ብለይቲ ዕልዋ መንግስቲ ተኻይደሉ እዙን ኣብ ትሕቲ መግዛእቲ ፈረንሳ ካብ ዝነበረ ሃገራት ናይ መጀመርታ ዕልዋ መንግስቲ ተባሂሉ ኣብ ታሪክ ተመዝጊቡ ይርከብ ኣስከሬ ድማ ንጽባሒቱ ኣፍ ደገ ኣሜሪካ ኤምባሲ ተደርቢ ተረኽበ እቲ ዘገርም ድማ ኣብ ናይ ፈረንሳ ወተሓደር ዘገልግል ዝነበረ ኢታልያ ኢዴማ ከምኡ ምግባሩ እዩ ኢዴማ ሽዑ ስልጣን እንተይ ዝሓዘ እኳ ድሕሪ 4 ዓመት ዕልዋ መንግስቲ ገይሩ ንቶጎ ን38 ዓመት ገዚኡ እቲ ምንታይሲ ውፅኢት ፈረንሳ ስለ ዝኾነ ካለ መግዛእቲ ፈረንሳ ኣይቀበልን ምባል ንሞት ዝተዳረገ ሞዲባ ኬታ ናይ ማሊ ናይ መጀመርታ ፕሬዝደንት ዝነበረ ሞዲባ ኬታ ነፃ ዝወፅእ 12 ኣፍሪቃን ሃገራት በሃይሊ ንክጥቀምሉ ዝተኣዘዘው ናይ ፈረንሳ መተዓዳደሪ ገንዘብ ፍራንክ ንሃገር ኣይጠቅምን ስለዝበለ ካብቲ ተፈራሪሙ ዝምስምዕ ወፀም እቲ ስምምዕ መቐፀልታ መግዛእቲ ምባል ኣዊሉ ተዛረበ ንሃገር ማሊ ልምዓት ዘይኮነ ዘመፅእ ልምዓታ ንድሕሪት ዘጓተ ሸኸም ምባል ናይ ዝፈታሕ ድማ በሶሻሊዝም ይሓይ ስለዝበለ ብኦ ከጥቀመረፀ ነታ ሃገርናታ ባጤራ ከም ዝሕልዋ ገበረ እዚ ድማ ምስ ፈረንሳ ዝኸይድ ስለዘይኮነ ከም ትልሙድ ሸርሒ ከፍሐሱ ጀመሩ ኣብ ፈረንሳ ናይ ደገ ዜጋታት ወተሓደር ኣባል ዝነበረ ሙሳ ትራኦሬ ብዕልዋ መንግስቲ ካብ ስልጣኑ ገለፉ ንትሽዓተ ዓመታቱን ኣብ ትሕቲ ቤት ማእሰርቲ ድሕሪ ምጽናሕ ኣብ ኡመተ እቲ ዓላዊ ስልጣን ሙሳ ትራኦሬ ግና የማን ዒድ ፈረንሳ ስለዝኾነ ንማሊ ን31 ዓመት ክሳብ 1999 ብምርጫ ብኣልፋ ኦመር ኮነሪ ክሳብ ዝተሰዓረሉ እዋን በዚ ምክንያት ዝበዝሕ ዕልዋ መንግስቲ ካብ ኣፍሪቃ ዝተገበሩ ኣብ ትሕቲ ፈረንሳ ግዝኣት ዝነበሩ ይብሉ ተረክቲ
ናይ ፈረንሳ ወተሓደር ዝነበረ ቦካሳ ናይ መጀመርታ ማእከላይ ኣፍሪቃ ፕረዚደንት ዝነበረ ዴቪድ ዳውኮን ፈንቂልዩ ከምኡን ብናይ ድሕነት ሓላዊ ዝተቀተለ ናይ ቤኒ ናይ መጀመርታ ፕረዚደንት ኦቤርቶ ማገን ዛንታ ናቱን ተመሳሳሊ እዩ ድሕሪ እዚ ኩሉ ዕልዋ መንግስቲ ኢድ ፈረንሳ ከም ዘሎ ካብቲ ብርጉጽ ዝዝረበሉ ነገር እዩ ፈረንሳ ኣብ ትሕቲ ግዝኣታ ንዝነበረ ሃገራት ብኢድ ኣዙር ትገዝእ ከም ዘላ መግለፂ መበል ካልእ ሃገር ድማ ጋቦንያ ፈረንሳ ፈትያ ከይፈትወት ብተዋጋኣቲ ኣልጄራ ካብ ኣልጄራ ምስ ወፀት ኣብ ልዕሊ ጋቦን ኣይና ዝወደቐት ናይዚ ምክንያት እቲ ቀንዲ ናይ ምንጭ ነዳዲኣ ዝኾነት ኣልጄራ ምስ ኣናዩ ኮይኑን ፈረንሳ ምንጭ ነዳዲኣ ክትስእን የብላን በቋሚ ነዳዲ ተረክበሉ ጀነራል ደጎል ሃገር ድለይሉ ብዝኣዘዞ መሰረት ጋቦን ዝተመርፀት من ኩባንያታት ፈረንሳ ንጋቦን ተቋፂሮም ነዳዲኣ ከም ሕሱም ከገህጥ ወጀመሩ ነይታ ሃገር መርሃ ገብርኤል ንዝኾነ ድማ ከም እንቋቑሖ ከከናከነዎ ጀመሩ ይኩን እምበር ንሱን ቀረብቶም ብናይ ሕንቃቕ ናብራ እንተጋይጽ እኳ እቲ ዝበዝሐ ህዝቢ ጋቦን ገና ብድኽነት ይሳቃ ነበረ ኮይኑን እዚ ምእንታን ክልወጥ ዝተምሃሩ ዝተባሃሉ ኣዘዝቲ ወተሓደራት ዕልዋ መንግስቲ ገበሩ ኮይኑ ግና ዓይኔ እንዳርኣኹ ሽሻይ ኣሕሊፍ ኣይህብኒ ብምባል ፈረንሳ ወተሓደራት ኣዝሚታ ካብ ሞትን ዕልዋ መንግስቲ ኣድሓነቶም ናብ መንበር ስልጣን ምስተመለሰ ብተኣምር ካብ ሞት ኣምሊጠ ዕድመን ጥዕናን ንፈረንሳ በለም ገብርኤል ኣብ ዝኣርገሉ ሰዓት ምንጭ ነዳዲኣ ምእንታን ከይቋረጽ ሜላውን ኣምፀአት እቲ ፕረዚደንት ቀድሚኡ ዘይነበረ ናይ ምክትል ፕረዚደንት ስልጣን ከም ዝወሃብ ገበሩ ናይ ቀረባ ኣማኻሪኡ ንዝነበረ ኦማር ቦንጎ ድማ ተመርፀ እቲ ፕረዚደንት ምስ መተ ድማ ኦማር ቦንጎ ብዘይ ምርጫ ኣብ ዙፋን ስልጣን ኮፍ በለም ፈረንሳይ ዝመረፀቶ ስለዝኾነውን ን42 ዓመታት መርሕም ኣብ ኣፍሪቃ ጥቕሚ ፈረንሳ ንምሕላ ዕልዋ መንግስቲ ቅጥለት ዕቤት ሃብቲ ከንቀልቁል ሸርሒ ኣብ ምስራሕ ኩል ኢድ ዝነበሮ ጃክ ፎካዩ ጀነራል ደጎል ናብ ስልጣን ንክመፅእ ዝሓገዘን ዝኣምነን ሰብ ድማ ኮይኑን በዚ ኣፍሪቃ ፈረንሳ ኣይተነበረን ዝብል ኣርኣያ ዝነበሮ ጀነራል ደጎል ነዚ ኢላሙ መሳለጢ ክኸውን ዝመረጾ ሰብዩ በዚ ኣፍሪቃ ፈረንሳ ኣይተነበረን ዝብል ኣርኣያ ዝነበሮ ጀነራል ደጎል ነዚ ኢላሙ መሳለጢ ክኸውን ዝመረጾ በቂዩ እቲ ዛንታ የግዳስ ብዕሊ ናይ መንግስቲ ስልጣን ዘይብሉ ዝፍለጥ ድማ ብነጋዳይ ኮይኑ ግና ኣብ ቤት መንግስቲ ለይሰ ከም ድሌቱ ዝኣትን ዝውፅን ናይ ጀነራል ደጎል ኣማኻሪ እዩ ንሱ ጥራሕ ዘይኮኑን ድሕሪ ደጎል ንጃክ ሺራክ ኮነ ኒሜትራን ኣማኻሪን እዩ ብፍላይ ኣብ ዘመነ ደጎል ናይ ኣፍሪቃ ማዳጋስካር ኣማኻሪ ኣብ ዝተባሃሉ ግዜ ሎሚ ከይተረፈ ኣብ ትሕቲ መግዛእቲ ፈረንሳ ዝነበረ ሃገራት ዘሳቕ ዘሎም ፍሬንች ኣፍሪቃ ዝብል ፖሊሲ ዝቐረፀን ዘስፈፀመን ብርግፅ ናይ መንግስቲ ሰብ ስልጣን ኣይኮነን እምበር ድሌቱ ካብ ምግባር ድሕር ኣይብልን ዝነበረ ናይ ፈረንሳ ናይ ስልያ ትካል ሰራዊት ብምእዛዝ ኣፍሪቃ ኣብ 1960ታት ዝተኻየደ ዕልዋ መንግስቲ ብምልኡ ዝሸረበ ጃክ ፎካ ምዃኑ ሰነዳት ይሕብሩ ናይ ፈረንሳ ናይ ወፃኢ ጉዳይ ኣብ ትሕቲ ቁፅሪ ዝነበረ ናይ ኣፍሪቃ ሃገራት መራሕቲ ዝመርጽ ንኣማኻርቶም ዝስልጥን ዝሰጉግ ካልእ ጃክ ፎካ እዩ ዝነበረ ኮይኑን ጃክ ፎካ ኢዱ ብደማ ተሓፂቡ ናይ ፈረንሳ ጥቕሚ ኣረጋጊጹ ካብዝ ዓለም ዝተሰናበተ የግዳስ ንሱ ዝሓንፀጾ ፍሬንች ኣፍሪካ ፖሊሲ ልሙን ፈረንሳ ከም ቁሪድ ካብ ዝባን ኣፍሪቃ ከይትዕለ ዝገበረ እዩ ብጃክ ፎካ ዝተሓንፀጸ ፍሬንች ኣፍሪቃ ዕላዩ ስሙ ፈረንሳ ናይ ቀደም ግዝኣት ዝነበረ ናይ ሃገራት ኣፍሪቃ ሓባራዊ ረብሓ ሰምዕ ከም ማለት እዩ የግዳስ በቀጥለትን ዕልዋ መንግስትን በኣዚል ኡል ሴራ ናይ ቅድም ናይ ፈረንሳ ግዝኣት ንዝኾነ ሃገራት ኣፍሪቃ ዝተጻኒሙ ናይ ምትሕብባር ሰምዕ ምባል ላግፂኡ ባህልቲ ናይ ታሪክ ተንተንቲ ነዚ መረጋገፂ ዝኾን ድማ እቲ ሰምዕ ክሳብ ሕጂ ነተን ሃገራት ቢድ ኣዙር ዝገዝአን መሳርሒ ምዃኑ ብዝርዝር ምርኣት ጥራሕ እኽሉ ይብሉ ከም ቀዳማይ ዝስራዕ ድማ ጉዳይ ገንዘብ እዩ ለምንተን 12 ኣብ ትሕቲ ፈረንሳ ዝነበረ ሃገራት ዕዳ እንዳኸፈላ ምዃኑ ይጥቀስ ካልእ ድማ ናይተን ሃገር መግለፂ ልዑላን ዝኾነ ናይ መተዓዳደጊ ሃገረ ገንዘብ ዘይብለን ምዃኑ እዩ እቲ ምንታይሲ ናይ ፈረንሳ ፍራንክ ብሊዝ እንዳገዝኡ ስለ ዝጥቀሙ ነዚ ክልውጥ ኢልና ኢሎም ንዝፈቶም ናይ ቀደም ናይተን ሃገራት ናይ ናጽነት ኣቦታት ዕጫ ዕድሎም ሞት ከም ዝኾነ ካብቲ ዝጥቀስ ጉዳይ እዩ
اتزغرم نيزين افريقيان حجرات حجر بانك اب تحت قصر ناي فرنسا حجر بانك مخونيم اتن حجرات كم ناي دغ شرفي بشم تهبار 85 ميتايت امنو سكف امت نفرنسا حجر بانك اتو يغبروم عمتي ريبورت مسدادون قدنيم بزيت ريبورت سانتيم لك حيرخبونيم بزي مكنيات بتريلون زقصر دولار نفرنسا حجر بانك ليكميم اتا اقن برغص بجكا فرنسا كال ايفلطونيم زحاتتون يلن وسئتو موت سلازخونم اتزغرن دما زين حجرات افريقيا كابزي كلقو حزخلو اب عامت حسرت حموشت ميتا طراحيم كابزن لاين مركب ندمص بدمص نيم اغا سلطان زلوا فرنسا تنبرخيهم كلمولا علبلو تنتنت تاريخ امو كابزن لاين مغزاتي انت يالو لو فرنسا افريقيا تجز على زبل نزيم ني فرنش افريقيا سم بيد ازور مغزاتي مسارح مخانو مرعاز بلوكا مرغاغص دما بز ابال امات معدن سفريم فرنسا ابتحت قصرا نزنبر حجرات معدن يمصا حبتي تفطرو نيملوا زخونه وفري بينا كتقاصرو ابتسم سفيري زخونه كونترات فرنسا اقديما كتوسدو يعززيو نكالا حجر وين تكال زوها فرنسا ايدلن طرح مستبليو متهغاز وتحدر زبل كال نمغزات عصر ايطف المبلي اتناب تحتي جزءات زنبرا وتحدرتهم سلطنوم بفرنسا زقطقو نفرنسا اصرخون بتسم متعسيرو بشمت هغاز مكل خال فرنسا اب تحتي ان زنبرا حجرات متأتا وتحدرا نمغبار سلطان توحيوايم نون زيت دليون ملاي نتدلي دما بحزب تصلي ولا كاب حجر انت تسوغ بمرጫ انت تسعره وتحدر ازميتات ملسوم مرጫ مدنغات تفطر ابغاون زغبرت نزي بلو تنتنت تاريخ اتزغرم اوشتن مكل خال سم زمن قدم جز ازنبرا حجرات فرنسا مسكال حجر وق مستقطم بجدي ابغونام انت كسلفا مغدادم مسكال انا مكل خال حجرات سم خغبرا مزدليون فقاد فرنسا نقدم كرخبالون كابز سم مكل خال كيوصانا فرنسا امدري افريقيا عزيم اقدست ابيتين يوتحدر بوتاتت كهلوا اتسم ابيترات تصاوتي ابجوت سنغال غابون زلوا قومتي وتحدر بوتاتت متقاسي كان كلن لعلي لو منزن حجرات اب تحت جزات يمزبل ناي حجراتن حجراوي قانقات مهرتي فرنساي مخانيم كابزي بستلعله زيني افريقيا حجرات حجراوي مننت زرحقوم اب تحت جزات فرنسا بيد ازور زودقو بحصر زبله ات تاريخ زنجر ناي بان افريقانيزم تزارباي كاب افريقيا راي كابزنا برو مرحتي بتوم جزات باغو استقصي ناي غانا كوامن خرما قمي 10 عامات نافريقيا مراوያን كبزو زواز خيلو حدش ميلا بناي ايد ازور جزات كمصونه زتنبيو زوردوم ناي قدم ناي فرنسا جزات زبحالو حجرات زبزحو اب مراو افريقيا زركبيم بنين بوركينا فاسو غيني بيساو كوت ديفور مالي نيجر سينيغال توغو كاميرون معاكلاي افريقيا ريبابليك چار كونغو برازاቪል ኢኳቶሪያል ጊኒ ጋቦን ይጥቀሱም እዚህን ሀገራት አብሻንቻ አተሚቱን ሱሳታት ካመግዛት ፈረንሳ ወጽእን ተተባሃለኳ ለምን ተኮነ መግዛእ መተዛር እንተኮነ ተረፈን ፈረንሳ አብ አፍሪቃ ጠቅማን ምህላ በፈላይ ቀረም ነዳዴ ካይቋረጽ ካብቀጥለት ከሳብ ምን ቁልቋል አቤት ሀብቲ ሴራ በመፈጻም እዚህን ሀገራት መስዋዕቲ ምግባራ ዘካር ሐቂም بجاك فوكا أبيلا جنرال دوغول استخلو فرنش أفريقيا نشمو سمع دما نهزي مسوعاتي وصيت كوينو لومن انتخونا ابتحت مجزعات نخصانهو كاند مقنات مخاني تنتن ادا مجزعات مكفال نمتهبار حجرا بانك فرنس عبال نمخان ابز حلف حموشت 10 عامتات لالي حموشت 100 بليون دولار فرنسا مخفالو ميتنتن بزي ገንዘብ ግና ፈረንሳን በርንሳቱም አያዙኒም ናቱም ናይ ገንዘብ ባጤራ ይብሎምን ናይ ፈረንሳ ፍራንክ ምዝጥቀሙ ወተሐደር ኃይሎም ይስራሕ ዝዝወር በፈረንሳዩ አብዝለተ ጊዜ ወተሐደር ኃይዛና ምድሮን ምእታው ዝክልከላ የለን ናቱም ቋንቋን ትምህርትን መንግስቲ አገልግሎት ምጥቃም አይፈቀድኒ ኮይኑ እዚህን ሀገራት አብሻንቻ አተምቱሳታት ነፃ ሀገራት ይባhala ዳአምበር ከሳዕ ህጂ አብ መግዛእት ዘለዋ ነዚ መግዛእት ፈረንሳ كسا هجي اب افريقيا اب كان زبحال